Salut tout le monde, aujourd'hui on va voir les pronoms démonstratifs. ضمائر الإشارة. ضمائر الإشارة كاينين دو تيب، يا إما simple ضمائر الإشارة البسيطة وإما composé ضمائر الإشارة المركبة. كاين أنواع الإشارة البسيطة، كاين النوع الأول سه، لا نوع له ولا عدد، إلي نوتر، سه هذا، سه هذا. كاين عاوتاني المفرد المؤنث سيل التي، وكذلك المفرد المذكر سولوي، بالنسبة المذكر سولوي الذي. بالنسبة كذلك عندنا في الجمع كاين جمع المؤنث اللاتي، وكاين جمع مذكر الذين سه بالنسبة للمؤنث اللاتي في الجمع، وبالنسبة للمذكر في الجمع الذين. ضمائر الإشارة السابقة سابقة الذكر تحل محل يا إما تكون اسم مكرر أمام حرف الجر، بحال مثلا دو، مثلا هنايا ما مونتر اي اون ارجون، لا مونتر دو مون بير اي اون اور، يعني الساعة ديالي من الفضة والساعة ديال الأب ديالي من الذهب. عندنا هنايا لا ريبيتيسيون ديال ما مونتر الساعة. هنايا كاين لا مونتر دو مون بير اي اون اور، عندنا هنايا حرف الجر اللي هو دو، يعني هنايا باش غادي نعوضو لا مونتر عندنا فيمينان ماسكولين، دونك غادي نعوضوها بلو برونون ديمونستراتيف فيمينان ماسكولين اللي هو سيل. دونك هنايا pour éviter la répétition تنستعملو celle ma montre est en argent، celle de mon père est en or، celle تتعوض لينا لا مونتر. كذلك تنستعملوها أمام اسم مكرر، أمام ضمير وصل pronom relatif qui, que, ou et dont. exemple هنايا واحد المثال، l'élève attentif est l'élève qui fait attention. عندنا هنايا لا ريبيتيسيون ديال الطفل ديال l'élève التلميذ. كذلك عندنا لو برونون relatif qui، يعني pour éviter la répétition تنستعملو un pronom démonstratif. l'élève عندنا c'est masculin singulier، donc غادي نستعملو لو برونون ديمونستراتيف اللي كاين في لو singulier masculin اللي هو celui كتكون ديما après le pronom relatif، كيما يقدر يكون كي، يقدر يكون او ولا دون. اسم واقع أمام ضمير وصل pronom relatif للدلالة على شخص أو شيء غير محدد. l'homme qui vend la viande est le boucher. عندنا هنايا ضمير الوصل le pronom relatif اللي هو كي. l'homme الاسم هنايا masculin singulier، يعني إلا بغينا نعوضوها غادي نعوضوه celui كذلك في le masculin singulier. celui qui vend la viande est le boucher. بالنسبة لضمير الإشارة سه نشوفو الاستعمالات ديالو، عنده جوج استعمالات، كاين يا إما اي ولا سون، يحل محل اسم مكرر قبل فعل اتر، يا إما في المفرد اي ولا الجمع سون. مثال على ذلك je connais votre frère est un bon élève. عندنا هنايا لو فيرب اتر اللي هو اي est اي، يعني لتفادي كلمة votre frère تنستعملو le pronom démonstratif ce. je connais votre frère, c'est un bon élève. ندوزو مثال تاني اللي تتكلم على الجمع. مثلا
Je connais ses enfants. Ses enfants sont de bons amis. يعني هنايا عندنا le verbe être sont. Je connais ses enfants. Ce sont de bons amis. يعني كذلك pour éviter la répétition ديال ses enfants اللي في هذه كلمة تكرار ses enfants تنستعملوا le pronom démonstratif ce. كذلك هاد ce يستخدم أمام ضمير وصل pronom relatif للدلالة على شيء غير محدد. بحال مثال على ذلك l'objet qui est devant vous est un stylo. عندنا هنايا ضمير وصل كي اللي قبل منه كاين لوبجي هو شيء غير محدد. لذلك غادي نعوضو داك لوبجي بسو ce qui est devant vous est un stylo. ندوزو دابا لضمائر الإشارة المركبة les pronoms démonstratifs composés. عندنا النوع الأول ceci cela. ceci بالنسبة المفرد cela بالنسبة الجمع لا نوع له ولا عدد. كذلك النوع الثاني المذكر بالنسبة للمذكر عندنا celui-ci celui-là. الجمع ceux-ci ceux-là. celui-ci celui-là ceux-ci ceux-là. هذا بالنسبة للمذكر. نشوفوا دابا المؤنث بالنسبة للمفرد المؤنث celle-ci celle-là celle-ci celle-là. بالنسبة للجمع المؤنث celle-ci celle-là. نشوفوا سي ولا شنو تعنيو. هنا لاحظ أن سي التي تضاف إلى ضمائر الإشارة المركبة تشير إلى القريب. يعني هنايا سي تدل على واحد الحاجة قريبة مني، أما لا تدل على البعيد. إكزامبل مثال على ذلك علي أحمد سون ميزامي. علي وأحمد أصدقاء ديالي. celui-ci هذا اللي هنايا أحمد est plus intelligent que celui-là. هو أكثر ذكاء من هذاك اللي لهيه اللي هو علي. يعني هنايا celui-ci درناها يعني خديناها بالنسبة لشي حاجة قريبة ليا، وكذلك celui-là اللي خديناها درناها استعمال ديالها بالنسبة لشي حاجة بعيدة. نشوفوا دابا استعمالات ceci ضمير إشارة مركب للقريب لا نوع له ولا عدد. يعني تنستعملوا ceci غير لشي حاجة قريبة لينا لا نوع لها ولا عدد. مثال على ذلك faites ceci. كذلك cela تنستعملوها لشي حاجة بعيدة. ceci قريبة و cela بعيدة لا نوع لها ولا عدد. ne faites pas cela لا تفعل ذلك. يعني نستعملها هنايا لشي حاجة بعيدة. ندوزو تمرين 1. Complétez les phrases avec un pronom démonstratif. De toutes ces robes, j'aimerais acheter. Tu as vu le nouveau magasin du boulanger. Je cherche les gants des enfants. Je ne trouve pas la clé de la voiture. Quelles chaussures voulez-vous qui sont noires? Regarde ces chiens, comme il est beau. بالنسبة la phrase 1 celle-ci, la phrase 2 celui, la phrase 3
ce. La phrase 4, celle. La phrase 5, celle avec S. Et la dernière phrase, celui-ci. Exercice 2. Complétez les phrases avec un pronom démonstratif neutre. Un pronom démonstratif neutre. Pour la première phrase, n'est pas grave, ne changera jamais, marche très bien. Et la dernière phrase est un vase précieux, pas un jouet. Pour les réponses, ce n'est pas grave, cela ne changera jamais, ça marche très bien. Ceci est un vase précieux, pas un jouet.